ਜੀ ਮੱਛੀ ਮਗਰ ਲਾਇਆ ਜੀ ਠੀਕ ਆ ਜਨਾਬ। ਸੋਹਣੇ ਵਾਲੀਆਂ ਖੜੀਆਂ ਜੀ ਸਾਡੇ ਕੋਲ ਸਾਰੀਆਂ ਜੀ। بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک اس گڈی نو، اللہ پاک اس گڈی دے ڈرائیور نو، اللہ پاک اس گڈی جڑا مال ہے اونوں خیر و خریت نال اپنے پیارے حبیب دے صدقے اپنی منزل مقصود تے پہنچائے۔ جناب اسی یہ گائے دیو حال بھیج رہے ہاں، جس صاحب نے بھی لئی ہے اللہ پاک انہوں نصیب کرے، اللہ پاک خیر خریت نال پہنچائے سو، ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਉਂਦੀ ਬੱਚੀ ਰਹੇ ਸੋ, ਅੱਲਾ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਦੁੱਧ ਚੁਗਣਾ ਨਸੀਬ ਕਰ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ, ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ। ਠੀਕ ਹੈ ਜਨਾਬ।